اللهم صل على محمد وآل محمد. لا إله إلا الله محمد رسول الله كلا زوال در سغا حسين لا إله إلا الله محمد رسول الله کلا زوال در سغا حسین ہے بر محمد و علی محمد صلوات اللہم صلی علی محمد و آل محمد درد جولی میری یا محمد سب حسینی ہے تجھ سے سوالی درد جولی میری یا محمد سب حسینی ہے تجھ سے سوالی ہر حسین بہن کا ہے یہ التجا تیرے در سے نہ مایوس کوئی گیا درد اصغر کا صدقہ حبیب خدا یہ ہے ان بیبیوں کی صدائیں جن کی آغوش اب تک ہے خالی برد جولی میری یا محمد سب حسینی ہے تجھ سے سوالی برد جولی میری یا محمد سب حسینی ہے تجھ سے سوالی زینب کو ہر ایک موڑ پہ تڑپائیں گی دنیا یاد آؤ گے بھیا زینب کو ہر ایک موڑ پہ دعوت کوئی شادی کی مدینہ
याद आओगे भैया। और खुशी माँ भी जमाने ले सलाम पर बाबाज बुलंद सलाम Allahumma salli ala Muhammad wa ali Muhammad ajil farajhum ajib hal mein hai Fatima ke dono pisar ajib hal mein hai फातिमा के दोनों पिसर हसन के तीर बदन में हुसैन तीरों पर अजीब हाल में है फातिमा के दो हसन को देखा है कासिम ने खूगलते हुए हसन को देखा है कासिम ने खूगल अजीब हाल में है फातिमा के दोनों पिसर न जाने देखे है ज़ैनब ने दस्त में दस्त में कैसे जिगर के टुकड़े हसन के कभी हुसैन कसर अजीब हाल में है फातिमा के दोनों पिसर हसन ने जाते हुए चूमे बाजू ज़ैनब के हसन ने जाते हुए चूमे बाजू ज़ैनब के हुसैन जाते हुए اللهم صل على محمد وآل محمد.
بر محمد و آل محمد صلوات اللهم صل على محمد و آل محمد اسے پتا ہے کہ زینب پر کیا گزرتی ہے کسے پتا ہے کہ زینب پر کیا گزرتی ہے وہ راہ شام سے جب بیردا گزرتی ہے کسے بتائیں کہ زینب پر کیا گزرتی ہے جہاں جہاں کیا گزرتی ہے اسیر کہتے ہیں ہاں خاک کوردہ کر دے کھولے سروں کو جو چھوں کر ہوا گزرتی ہے کسے بتائیں کہ زینب پہ کیا گزرتی ہے بلند سارے شہیدوں کے سر ہے نیزوں پر سفر میں پیش نظر کربلا گزرتی ہے کسے بتائیں کہ زینب پر کیا گزرتی ہے سکینہ سے کوئی پوچھے کہ قید زندہ میں صدر پہ کوئی نہ ہے تو کیا گزرتی ہے اسے بتائیں کہ زینب پہ کیا گزرتی ہے سکینہ گر گئی ناکے سے قافلے والوں قضا میں یہ لب شہر کی صدا گزرتی ہے کسے بتائیں کہ زینب پر کیا گزرتی ہے اچھل کے ناکوں سے گرتے ہیں گود کے پالے اسیر ماں پہ بھی یہ جفا گزرتی ہے کسے بتائیں کہ زینب پر کیا گزرتی ہے بڑا کچھ نہیں کہا اللہ علیہ وسلم کے اندر سو اللہ